مارکا، اے بجلی دا بل لیندے پئے وے، پہلے آن ایں طریقے دے، ہݨ آندے پئن ایں طریقے دے۔ اچھا، ایندے اچ سبسڈی کیویں حاصل کرݨی ہے؟ اگر تساں بجلی دا بل ادھے کنوں وی زیادہ کم کرݨ چاہندے وے تاں میݙی ویڈیو ضرور ݙیکھسو۔ پہلے ہن اے پراݨے بل، ٹھیک ہے، اوندے بعد ول نواں ہݨ جاری کیتا ڳئے۔ اے جیڑھے جولائی دے بل آسن، اے نویں آسن، ٹھیک ہے۔ ایندا طریقہ کار تہاکوں میں ݙسا ݙیواں، اے ایں کلر دے بل ہن۔ اچھا، اے ہݨ تساں ݙیہدے پئے، اے جیڑھا کوڈ آندا پئے، مثال دے طور میں تہاکوں ݙسا ݙیواں، اے کوڈ آندا پئے، سکینر کوڈ۔ اچھا، ایندا میں طریقہ کار ݙسا ݙیواں۔ اے موجودہ بل ہے 7132 روپے۔ اچھا، اوندے بعد حکومت کی جانب سے 4006 روپے سبسڈی ݙتے نے۔ اچھا، اوندے بعد اے کیو آر کوڈ ہک ݙتے نے، ایکوں سکین کرݨا پوسی۔ اگر تساں شاپ تے ویسو تاں تہاݙے کنوں 100 روپے ایویں خواہ مخواہ گھن گھنسن سکین کرݨ دا۔ ایندا طریقہ کار ایزی ہے۔ تساں پلے سٹور تے ونڄ تے ݙیکھو، ویڈیو نال چلدی پئی ہوسی، پلے سٹور تے ونڄ تے کوئی سکینر تساں ڈاؤنلوڈ کر سڳدے وے۔ اچھا، اوندے بعد تساں ہی کوڈ کوں سکین کریسو۔ جیویں سکین کریسو ہی کوڈ کوں، تاں اڳوں تے تہاݙی مکمل ڈیٹیل آ ویسی کہ تہاݙا ناں کیا ہے، تہاݙی وستی دا ناں کیا ہے، تہاݙی تحصیل دا ناں کیا ہے، تہاݙے ضلع دا ناں کیا ہے۔ اوندے بعد تلے جیڑھے مین چیزاں ݙو چینج کرݨن، نمبر تے شناسی کارڈ نمبر، اے چینج کرݨن۔ بعض اوقات شناسی کارڈ نمبر تے فون نمبر ایویں بھرم توں لڳے ہوئے ہوندن۔ بھرم توں سمجھدے پئے وے؟ بھرم توں دا مطلب کہ اندازے نال لڳے ہوئے ہوندن، اکثر ٻئے کائنی ہوندے۔ اچھا، اوکوں تساں ڈیلیٹ کر تے، تساں آپدے لکھسو اتے شناسی کارڈ وی تے موبائل نمبر وی۔ اوکوں تساں نیکسٹ کریسو۔ نیکسٹ کرݨ دے بعد ہک او ٹی پی آسی۔ تہاݙے موبائل جیڑھا نمبر ݙتے وے، ہوندے اتے ہک کوڈ آسی، اوہو کوڈ تساں ہیندے وچ سٹ ݙیسو۔ اے جیڑھا او ٹی پی دی جگہ آئی کھڑی ہے، اوندے بعد سبمٹ کر ویسو۔ ݙیکھو، اے آندا پئے کنگریچولیشن۔ کنگریچولیشن دا مطلب ہوندا ہے کہ مبارک ہو تہاکوں کہ تہاݙا اے کامیابی دے نال سکین وی تھی ڳئے تے سبسڈی وی اوکے تھی ڳئی ہے۔ تاں ایندے واسطے پیار محبت ݙکھیسو، ویڈیو کوں ضرور لائک کریسو، سبسکرائب کریسو چینل کوں۔ میرے چینل جیڑھا ہے نا، الحافظ موبائل شاپ ناں ہے چینل یوٹیوب تے، اتھاں ونڄ تے آپدی مصروف زندگی دے وچوں تھوڑا جیہا ٹائم کڈھ تے ویسو، اتھاں کر سرچ کریسو، اتھاں میرا ویڈیو تہاکوں لبھ ویسن۔ اور تساں اتھاں کر میرے چینل کوں سبسکرائب کریسو چا اور گھنٹی دے نشان کوں وی کلک کریسو چا، تاکہ جیڑھی نویں ویڈیو ہووے تہاݙے کول ٹھک تھیوے۔ تہاݙے کول جیویں ٹھک تھیسی ویڈیو، تے تہاکوں پتہ چلدا رہ ویسی کہ کیڑھی نویں اپڈیٹ آئی ہے، کیا سہولت ہے۔ بعض اوقات سکیماں چل ویندن، بعد وچ میری دکان دے بندے آئے ودے ہوندن کہ ایں سکیم وچ شامل تھیوݨی ہے۔ تاں میں تاں لالا اوندی the time he مک ڳئے۔ ایندے واسطے سلسلہ شروع کیتے کہ جیڑھی کوئی سکیم یا کوئی سہولت آوے تاں بروقت تہاکوں ݙسایا ونڄے۔ دیہاتی لوگ ہن، جیڑھے بھرا ساݙے سرائیکی ہن، اے وقت دے اتے اوندے توں فائدہ اٹھا گھنن۔ بہت بہت شکریہ۔ ول ملدوں نویں ویڈیو میں۔ تاں جے تساں سبسکرائب کریسو، اچھا سا کمنٹ کریسو، تاں لائک we کر ݙیسو۔ بہت بہت شکریہ۔